مولا حسین تنو سب نو بادشاہ رکھے توحید کی قربت میں مسیح سیکھ رہا چھوڑو ٹھیک ہو گئے بیٹھو توحید کی قربت میں مسیح سیکھ رہا ہے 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 گرچہ ہے نمازی پھر سیکھ رہا ہے مہدی کی امامت میں پڑھی جائے گی کیسے کئی صدیوں سے عیسیٰ یہی سیکھ رہا ہے سب سے توحید کی قربت میں مسیح سیکھ رہا ہے گرچہ ہے نمازی پھر سیکھ رہا ہے مہدی کی امامت میں پڑھی جائے گی کیسے کئی صدیوں سے عیسیٰ یہی سیکھ رہا ہے جن پہ صدقہ حرام ہے جن پہ صدقہ حرام ہے ان کو سب جانتے ہیں جن پہ صدقہ حرام ہے ان کو سب جانتے ہیں خان صاحب ایس محفل دے وچ جیدے دے صدقہ حرام ہے ذرا کو اپنے ہاتھ نو کھڑا کرے نہیں تواڈے دے حلال ہے یہ صرف سید دے صدقہ حرام ہوندا ہے اجے کو سید ہے تے ہاتھ کھڑا کرو ہاں سبحان اللہ جی وہ اے محبر سارے صدقہ کھان والی سی تے محمد والے محمد دا اور کسے دا نہیں نو صحابہ کرام نے جدو فرمایا یا رسول اللہ میں بھی صدقے تے میرے ماں پیو بھی تواڈے تو صدقے نبی پاک نے جدو فرمایا آپ نے فرمایا بیٹی فاطمہ تو زہرا سلام اللہ علیہا میں بھی تیرے تو صدقے تھے میرے ماں پیو بھی تیرے تو صدقے سبحان اللہ
ਅੱਜ ਤੱਕ ਸਰਕਾਰੇ ਆਦਮ ਤੋਂ ਲੈ ਕੇ ਈਸਾ ਤੱਕ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਇਬਾਦਤ ਕੋ ਕੰਮ ਕਰੋ ਤੇ ਸਾਡੇ ਆਖਾ ਨੂੰ ਅੱਲਾ ਕਿ ਪਾਕ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂ ਹਲ ਮੁਜ਼ੰਮਿਲੋ ਕੁਮ ਇਲੈਲਾ ਇਲਾ ਕਲੀਲਨ ਨਿਸਫਹੁ ਸਿਪਾਹੀ ਫੈਨ ਵਾਲਿਆ ਖੈਰ ਹੋਵੇ ਤੇਰਾ ਫੈਨ ਮੇਰਾ ਫਿਕਰਾ ਲੈਂਦਾ ਬਹਿ ਜਾ ਦੋ ਮਿੰਟ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸਾਰੀ ਰਾਤ ਨਾ ਜਾਗਿਆ ਕਰੋ ਤੁਹਾਡੇ ਪੈਰਾਂ ਤੇ ਸੋਜਿਸ਼ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਮੈਨੂੰ ਤੇ ਨਹੀਂ ਚੰਗੀ ਲੱਗਦੀ ਨਾਜ਼ ਜਿਨ ਕੇ ਨਾਜ਼ ਜਿਨ ਕੇ ਖੁਦਾ ਮਨਾਤਾ ਹੈ ਨਾਜ਼ ਜਿਨ ਕੇ ਖੁਦਾ ਮਨਾਤਾ ਹੈ ਨਾਜ਼ ਸੈਯਦਾ ਕੇ ਵੋ ਮਨਾਤੇ ਹੈ ਜਦੋਂ ਬਾਪ ਬੇਟੀ ਦੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਤੇ ਆਪਣੇ ਸਿਰ ਨੂੰ ਨੀਵਾਂ ਕਰਨਾ ਪੈਂਦਾ ਝੁਕ ਕੇ ਬੇਟੀ ਕੀ ਜ਼ਮੀਨ ਖਤਮ ਰਸੂਲ ਨੇ ਚੂਮੀ ਬੜ ਕੇ ਕੁਰਾਨ ਨੇ ਆਇਤ ਕੀ ਬਲਾਏ ਲੈ ਲੀ ਖੁਸ਼ ਹੋਏ ਦੇਖ ਕੇ ਗੋਦੀ ਮੈਂ ਜੋ ਦੁਖਤਰ ਕੋ ਰਸੂਲ ਝੂਮ ਉਠੀ ਸੂਰਾ ਕੌਸਰ ਕੀ ਵੀ ਆਯਾਤ ਮੁਬੀਨ ਨਾਜ਼ ਜਿਨ ਕੇ ਖੁਦਾ ਮਨਾਤਾ ਹੈ ਨਾਜ਼ ਸਯਦਾ ਕੇ ਵੋ ਮਨਾਤੇ ਹੈ ਜਿਨ ਪੇ ਸਦਕਾ ਹਰਾਮ ਹੈ ਆਰਿਫ ਵੋ ਵੀ ਸਹਾਰਾ ਕਸਦ ਕਾ ਖਾਦੇ ਹੈ ਜਿਨ ਪੇ ਸਦਕਾ ਹਰਾਮ ਹੈ ਆਰਿਫ ਵੋ ਵੀ ਸਹਾਰਾ ਕਸਦ ਕਾ ਖਾਦੇ ਹੈ ਜਿਨ ਪੇ ਸਦਕਾ ਹਰਾਮ ਹੈ ਆਰਿਫ ਵੋ ਵੀ ਸਹਾਰਾ ਸੁਣ ਲੋ ਇੱਧਰ ਮੇਰੇ ਵੱਲ ਮੂੰਹ ਕਰਕੇ ਖਾਨ ਸਾਹਿਬ ਰਫੀਕ ਖਾਨ ਸਾਹਿਬ ਅਲ ਹਸਨੋ ਅਲ ਹਸਨੋ ਵਲ ਹੁਸੈਨੋ ਵੋ ਵੀ ਸਹਾਰਾ ਸਹਾਰਾ ਸਦਕਾ ਖਾਦੇ ਹੈ ਦਿਲ ਬੇਸਰ
आबिदा वल बाकिरा वल सादिको वल काजबा वो भी امام رضا امام تقی امام نقی والعسکری مہدی حادی وہ بھی زہرا صدقہ تھا دل پہ صدقہ حرام ہے ایک بات ہی کافی ہے ان کی عظمت میں حسن حسین یہ بھی زہرا کا صدقہ کام ہے جن پہ صدقہ حرام ہے وہ بھی زہرا صدقہ کام ہے صدقہ پاک اللہ تو بات جب ذات ہے تو ذات محمد مصطفیٰ ہے پاک اللہ تو بعد جے کوئی ہستی ہے تے او محمد مصطفیٰ دی ہستی ہے آپ بعد از اللہ اللہ آپ بعد از خدا بزرگ بھی ہیں آپ نے ان کا احترام کیا خود کھڑے ہو کے اپنی امت کو ادب زہرا یوں ہی سکھاتے ہیں سرے ممبر خود کھڑے ہو